صوبائی دارالحکومت کوئٹہ ءُ کش گورے دمگاں زمین چنڈ ءِ جھٹکا محسوس کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت ریکٹر اسکیل ءِ سرا 5 ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ آئی ءِ مرکز کوئٹہ ءَ چہ 65 کلومیٹر مغرب ءَ واقع بوتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 25 کلومیٹر گوشگ بوہگا انت۔ بلوچستان ءِ ضلع واشک ءَ تراک ءَ چہ یک مردمے بیران ءُ سے مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے تراک واشک ءِ دمگ بیسیمہ ءَ بوتگ، وہدے کہ ویل ءَ بیران بوتگیں مردم ءِ لاش ءُ ٹپی مردم ءِ دمگ ءَ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پنشن برانچ ءِ قیام ءِ ثمرات دیما آہگا انت۔ انوگ ءَ یک ریٹائرڈ ملازم ءَ 10 روچ ءَ درستیں پنشن واجبات ءِ ادائیگی جنگ بوتگ۔ آئی ءِ سرا چیف جسٹس بلوچستان جسٹس روزی خان بڑیچ ءَ آئی ءَ شیلڈ ءُ ٹیکی داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ملازمین آمیدگسی نظام ءِ ہاسیں ستون انت، آہانی حقوق ءِ تحفظ مئے اولین ترجیح انت۔ I am F ءَ ریکوڈک منصوبہ ءِ سرا ٹیکس چھوٹ ءِ اثرات ءِ جائزہ زورگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان ءَ جتائیں پڑ ءَ ٹیکس استثناء ءِ تفصیلات ءِ لوٹ کتگ۔ بنشون ءِ ردا پاکستان I am F ءَ چہ مذاکرات دومی ہفتگ ءَ داں برجاہ داریت۔ I am F Reko Diq منصوبہ ءِ سرا ٹیکس چھوٹ ءِ سرا بریفنگ داں۔ ملیشین مزن وزیر ءِ ہمراہ نیوز کانفرنس ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملیشیا مئے دومی لوگ انت، ملیشیا ءُ پاکستان ءِ نیام ءَ بہتریں سیادی انت۔ مئے ملک ءِ مزن کچی نودربر ملیشیا ءَ وانگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملیشیا دیمروی ترقی یافتہ ملکے جوڑ کنگ ءَ انور ابراہیم ءِ اہم کردار انت۔ وفاقی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ بھارتی وتی قیادت ءِ سرا وت جست چست کنگ ءَ انت۔ ناروالا میڈیا ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ کس پاکستان ءَ منی چماں گوں چارت نہ کنت، معرکہ حق ءَ پد پاکستان ءَ دنیا ءَ باز پذیرائی رستگ۔ ما پاکستان ءَ یک شریں ماڈلے جوڑ کناں، دنیا ءِ دیما پیش کناں۔ ملک ءِ بازیں شہراں کمیں ہور ءُ بازیں جاہاں موسلادھار ہور ءُ تیز گوات ءِ سبب ءَ موسم خوشگوار بوتگ۔ وہدے کہ بالائی دمگاں موسم سرما ءِ اولی برفباری ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ نارتھ کراچی، نارتھ ناظم آباد، اورنگی ٹاؤن، بلدیہ ٹاؤن، میٹروول ءُ بفر زون ءَ شپ ءَ ہور بوتگ، ایشی ءِ سبب ءَ نارتھ ناظم آباد بلاک جی ءَ لین ءِ فراہمی معطل بوتگ۔